وابسته به تغییرات هایی که در کشورهای شریک اقتصادی تاجیکستان با وقوع پیوستند و ما خواهیم نخواهیم ما که در یک نظام عمومی قرار داریم و ما هم قسمی از او روند جهانی شوی هستیم، همه این به اقتصادات ما هم تاثیر میرساند و تاثیر هم رسانده است و این است که سرعت رشد اقتصادیات نسبتا سست شده است. ولی نوابسته از این جناب عالی اعلان کردند که در سال 2016 کدام نقشه در پیشند، چقدر کارخانه های نو ساخته می شوند. اعلان کردند که باید فقط در سال 2016 زیاده از 20 نمودی محصولات های نوی واردات عوض کننده باید استحصال شوند و خب نشان دهنده های دیگر هم آنچه که به مسئله های اجتماعی داخل دارد. زیاد شدن مزد مهنت من از نیمه امسال قسمی از ساحه ها 15%، قسمی ساحه های دیگر 20%. من فکر میکنم که این وعده اجرا شونده است، زیرا ما بودجت جمهوری تاجیکستان برای سال 2016 رو از روی قرب 6.96 به نقشه گرفتگیم، ولی امروز علاقه قرب رسمی پول ملی که دلار نسبت به پول ملی 7.55 است. یعنی فکر میکنم که نوابسته از کم شدن واردات، وارد شوی مبلغ‌های یا که پولی که به بودجت باید وارد شوند زیاد می شود نسبتاً و از همین حساب فکر میکنم او جناب عالی قید کردند که برای تطبیق این سپارش زیاده از 1.3 میلیارد سومانی لازم است و فکر میکنم که این 1.3 میلیارد علاقه در بودجت پیدا می شود و ما میتوانیم رو تطبیق کنیم. سال گذشته مناسبت دیگر بود. سال گذشته تاثیر یک باره بگیم که او تحریم های و دیگرگونی که در اقتصاد همسایه شد به تاجیکستان رسید و یک بار واردات مبلغ ها به بودجت مملکت پایان رفت، ولی علاقه امسال گفتن ممکن که چاره‌های اندیشیده شده است که قرب پول ملی باید استوار شود. من بسیار کوشش میکردم که در همین پیام پرزیدنت جمهوری تاجیکستان یکی از مسائل های بسیار مهم اجتماعی یعنی مسائل های منزل اجتماعی مورد بررسی قرار میشد، چون که امروز دوره رسیده است که بسیار شخصانی هستند که مراجعت میکنند که برای بهتر کردن خانه استقامتی، منزل استقامتی، متاسفانه آنها در کجا جای نوبت ایستادنشان را نمیدانند و کدام مؤسسه‌ای که به آنها خانه میدهد اونجا را نمیدانند. اگر منزل اجتماعی به پیام پرزیدنت جمهوری تاجیکستان داخل میشد، هر سال 1% از مجموع محصولات داخلی برای بنیاد کردن منزل‌های استقامتی روانی کرده میشد که این خیلی برای مردم جمهوری تاجیکستان منفعت آور است. دیگر مسئله که من دیدن میخواستم در همین پیام پرزیدنت جمهوری تاجیکستان مسئله از آن عبارت است بود که امروز در سیاست داخلی مثلا در سیاست بیرونی جمهوری تاجیکستان مسئله های مهم و یکی از مسئله های مهم مناسبت جمهوری تاجیکستان با مسئله روسیه و دیگر کشورهای همسایه و من میدیدم که باید مناسبت های دیپلماتی ما نسبت ازبکستان که یکی از همسایه بسیار مهم ما است بهتر و خوبتر گردد و برای اون که در طول قرنهای گوناگون مناسبت‌های خویشتواری، مناسبت‌های خونی و مناسبت‌های خاکی نیز در این چیز موجود است که این مسئله‌های بسیار نازک و حساس است و ما را مجبور می‌کند که این مسئله‌ها را در مد اول گذاریم. خیلی که جناب عالی قید نمودن تا آخر سال 2016 در نظر داشته شده است با کار در آوردن مرکز برق و گرمایدهی شهر دوشنبه رقم 2 با اقتدار 300 مگاوات. این امکانیت میدهد که هر شبانه روز ما تقریبا زیاده از 7 میلیون کیلووات ساعت قوه برقی نظر به سالهای پیشتر علاوگی استحصال کنیم. البته جناب عالی بسیار هم درست قید نمودند که امروز یکی از مانعه‌هایی که به رشد صنعت است این نرسیدن قوه برق در فصل سرما یعنی در فصل تیرما و زمستان و البته اون کس تاکید نمودند که تجدید صرفه‌کارانه استفاده بردن قوه برق البته ساختمان
аз навсозии нерӯгоҳҳои пеш аз ҳама оби барқӣ дар нақшаи ҳукумати ҷумҳурии тоҷикистон аст ва он кас таъкид намуданд ин ҳама нигаронда шудааст пеш аз ҳама ноил гардидан ба дастраси ҳама ба энергия ва дар ин ҷода ман фикр мекунам ки сохтмонҳои ба ғайр аз нерӯгоҳҳои барқи олавие ки имсол худо хоҳад ба кор медарод дигар сохтмонҳои нерӯгоҳҳои оби барқӣ имконият медиҳад ки солҳои наздик ин камбудӣ бартараф гардад ва мо рушди соҳаи саноатро пеш барем ва баробари ин барои ҳамчун давлати содироткунандаи қувваи барқи аз нигоҳи экологӣ тоза ва аз ҷиҳати нарх арзонтар дар минтақа мавқеи баланди худро иҷро кунем. дар паём се нуқтаи асосӣ барои ман маъқул шуд. Якум, ифодаи мушаххаси тамоми паҳлӯҳои ҳаёти дохилӣ ва муносибатҳои берунии кишвар. Дуюм, ҳаракат ва саъю талош барои ҳаллу фасли ин масъалаҳо. Ва сеюм, дипломатияи хеле бузурги муносибатҳои ҷаҳониро ба роҳ монад ки кишвари мо дар ин ё он масъалаи муҳиме ки имрӯз дар ҷаҳон рафта истодааст ва пеш аз ҳама бозиҳои шадиди геополитикӣ рафта истоданд бояд мақоми шойстаи худро пайдо карда тавонад. Президенти мамлакат, пешвои миллат муҳтарам ҷаноби олӣ тамоми иштирокмандон ва мардуми тоҷикро ба ҳамин роҳи муҳим ки барои имрӯз фарду ва фардоҳои дигар барои мо хеле муҳиманд албатта даъват намуданд.